أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده تعالى ونستعينه ونستغفره ونتوب إليه ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله تعالى من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ومن لم يجعل الله له نورا فما له من نور. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبد الله ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا إلى يوم الدين. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما. اللهم أخرجنا من ظلمات الوهم وأكرمنا بنور الفهم وافتح علينا بمعرفة العلم وسهل أخلاقنا بالحلم واجعلنا من الذين يستمعون القول فيتبعون أحسنه أولئك الذين هداهم الله وأولئك هم الألباب. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. ومع حلقتنا الأسبوعية ومع الأربعين النووية ومع الحديث الثاني حديث جبريل الذي بدأناه في الأسبوعين الماضيين والذي رواه عمر بن الخطاب رضي الله عنه حيث قال بينما نحن جلوس عند رسول الله صلى الله عليه وسلم اطلع علينا رجل شديد بياض الثياب شديد سواد الشعر لا يرى عليه أثر السفر ولا يعرفه منا أحد. قال حتى جلس إلى النبي صلى الله عليه وسلم فأسند ركبتيه إلى ركبتيه ووضع كفيه على فخذيه ثم قال يا محمد أخبرني عن الإسلام. فقال النبي صلى الله عليه وسلم الإسلام أن تشهد أن لا إله إلا الله وأن محمدا رسول الله وتقيم الصلاة وتؤتي الزكاة وتحج البيت وتصوم رمضان أو العكس تصوم رمضان وتحج البيت. قال صدقت. قال عمر فعجبنا له يسأله ويصدقه. قال فأخبرني عن الإيمان. قال الإيمان أن تؤمن بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر والقدر خيره وشره. قال فأخبرني عن الإحسان. قال الإحسان أن تعبد الله كأنك تراه فإن لم تكن تراه فإنه يراك. قال فأخبرني عن الساعة. قال ما المسؤول عنها بأعلم من السائل. قال فأخبرني عن أماراتها. قال أمارتها يعني علامتها وأشراطها. قال يعني من أمارتها أن تلد الأمة ربتها وأن ترى الحفاة العراة العالة رعاء الشاء يتطاولون في البنيان. قال فلبثت مليا وفي رواية فلبث مليا ثم قال يا عمر أتدري من السائل؟ قال الله ورسوله أعلم. قال هذا جبريل أتاكم يعلمكم دينكم. والحديث في الصحيحين. تكلمنا عن الإسلام بصورة عامة يعني على اعتبار أنه مبادئ الإسلام أركان الإسلام باينة وواضحة ومعروفة. ثم تكلمنا عن الإيمان بالله وعن الإيمان بالله وملائكته وكتبه ورسله. واليوم إن شاء الله رانا في اليوم الآخر إن شاء الله تعالى. وأنا راح نصير لليوم الآخر. اليوم إذا مش اليوم غدوة مهم. عليكم السلام ورحمة الله وبركاته. نديروا لك أموند ساعة على روطار كونيسيون وفيرتيسمون تجيب ولي أمرك معك. مرات تجيب ولي أمر. دكتور شوف أنا بعد نشوف ندرس القضية مع بعضنا. ربي يجزيك إن شاء الله خير. وإن كان بدينا شوي الحديث عن اليوم الآخر في درس الجمعة على اعتبار هذه السلسلة. الإيمان باليوم الآخر هذه عقيدة يا أخي. عقيدة إذا ما هيش في قلبك كأنك تراها كأنه ما لست بمؤمن. تكون على يقين أنك راجع إلى ربك فملاقيه. يا أيها الإنسان ما غرك بربك الكريم يا أيها الإنسان إنك كادح إلى ربك كدحا فملاقيه ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون. نوقن يقين لا شك فيه أنه هناك يوم آخر جعل رب العالمين
يحاسب فيه الناس، فيه حساب ونشر وعقاب وجزاء، ومحسنين يدخلوا الجنة ومسيئين يدخلوا النار، وتوفى كل نفس ما كسبت، فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. لازم يكون هذا يقين، والأدلة عليه كثيرة، وهنا خلينا في درس الجمعة وما زال إن شاء الله نأخذ نبين هذا الموضوع كله. فهذا يقين وحده ركن من أركان الإيمان. يقول الشيخ ابن عثيمين قال الإيمان باليوم الآخر وأنه يوم القيامة. هذا الدار انتهي السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. غسوا علينا يعطيكم العافية. غسوا علينا ندير في الدرس. كيفاش ندير معاه هذا؟ راني ندير في الدرس من بعد. هاي ترفع عفونا. الله يبارك فيكم إن شاء الله. فقال أنه اليوم الآخر أنه يوم القيامة، وأن الناس ترد إلى الله تبارك وتعالى. ولماذا سمي آخرا؟ قال لأنه آخر المطاف، يوم لا ليل بعده، ما كانش وراه ليل، سمي يوم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. ما نقراوش هذه الرسالة Aujourd'hui, on va revoir le dars, enfin toujours le hadith numéro 2 de Jibril, alayhi salam. Je vais commencer par le rappeler, Inch'Allah. Omar, radiallahu anhu, rapporte: un jour, alors que nous étions assis auprès du messager de Dieu, alayhi salam, un homme aux vêtements très blancs et aux cheveux très noirs apparut. On ne voyait pas sur lui les traces du voyage, et nul parmi nous ne le connaissait. Il s'assit devant le prophète, alayhi salam, mit ses genoux contre les siens, posa ses mains sur ses cuisses, puis dit: Ô Muhammad, informe-moi sur l'islam. Le messager de Dieu répondit: l'islam est que tu attestes qu'il n'y a de Dieu qu'Allah, et que Muhammad est le messager d'Allah, que tu accomplisses la prière, donnes l'aumône, zakat, jeûne le ramadan, et fasse le pèlerinage à la demeure si tu peux y arriver. L'homme répond: tu as dit vrai. Ce qui nous étonna. C'est Omar qui parle, ça nous a étonnés. Il l'interroge, puis il le confirme. Il dit ensuite: informe-moi donc sur la foi. Le prophète alayhi salam répondit: c'est de croire en Dieu, en ses anges, en ses livres, ses prophètes et au jour dernier, et de croire en la prédestination, en son bien et en son mal. Tu as dit vrai, dit l'homme, qui ajoute: informe-moi alors sur l'excellence, dans la façon d'être. C'est adorer Dieu comme si tu le voyais. Or, si tu ne le vois pas, lui te voit. Renseigne-moi sur l'heure dernière, répondit l'homme. Celui qui est interrogé sur celle-ci n'en sait pas plus que celui qui interroge. Alors renseigne-moi sur ces signes avant-coureurs. Lorsque la femme esclave enfantera sa maîtresse, et lorsque tu verras les bas nu-pieds, sans habit, pauvres bergers, rivaliser dans la hauteur des constructions. Puis l'homme s'en alla. Après un moment, le prophète alayhi salam me dit: Omar, sais-tu qui posait des questions? Dieu et son envoyé le savent plus. C'était Jibril, Gabriel. Il est venu vous enseigner votre religion. Rapporté par Muslim. Inch'Allah, aujourd'hui, après avoir vu la question de l'islam et la foi, la croyance, on va aujourd'hui, Inch'Allah, aborder le sujet du jour dernier. فقلنا هو اليوم الآخر آخر لأنه آخر المطاف. وفي الآية الكريمة رب العالمين يقول: ولا يزال الذين كفروا في مرية منه
حتى تأتيهم الساعة أو يأتيهم عذاب يوم عقيم. يوم عقيم، قالوا لماذا سمي عقيم؟ لأنه لا ليل بعده، لأنه لا ليل بعده. فدور المرء في الإنسان عنده 4 ديار. الدار الأولى بطن أمه، والدار الثانية هذه الدنيا، والدار الثالثة البرزخ، لكن فترة قاعة الانتظار ليوم القيامة برزخ. والدار الرابعة هي دار يوم القيامة، هذيك الدار اللي لا غيرها من بعدها، يوم القيامة هذيك الدار، ثم لا دار بعدها، إما الجنة وإما النار والعياذ بالله. ما كانش بعد هذا. فإما يدخل الإنسان بالإيمان الجنة ويكون في نعيم مقيم، يكون فيما لا عين رأت ولا أذن سمعت ولا خطر على قلب بشر، وأما أن يكون في دار طعامه فيها الغسلين والسموم والزقوم والعياذ بالله. ربي يستر ويستركم إن شاء الله تعالى. فالقدر المجزئ في الإيمان باليوم الآخر أنك تعرف أنه يقين أن الله سوف يبعثنا، وأنه سوف يحاسبنا، وأن كل منا سوف ينال جزاء عمله. فمن يعمل مثقال ذرة خيرا يره، ومن يعمل مثقال ذرة شرا يره. قال النووي هذا بالنسبة لليوم الآخر. النقطة السادسة في الإيمان هي الإيمان بالقدر خيره وشره. كمل هذه آخر واليوم الآخر، ومن بعد نبدأ في هذا الموضوع لأنه طويل شوية تاع القدر هذايا ويحب شوية تركيز. Comme on a pris l'habitude, on va Inch'Allah résumer la partie en français. Juste une petite parenthèse, pour ceux qui trouveraient injuste qu'on résume trop la partie en français, c'est parce qu'il n'y a pas assez de francophones. Mais ramenez vos amis francophones et on mettra pareil. On mettra à égalité. Ramenez du monde, Inch'Allah, et on fera traduction égale. Aujourd'hui, donc, on a dit qu'on abordait le sujet du jour dernier, le jour du jugement. On l'a vu dans ce Jumu'ah, ça fait partie des 5 piliers de la foi, ou des 6 piliers de la foi. On ne peut pas l'éviter, il faut y croire de manière claire et sereine. Pourquoi on l'appelle le jour dernier? L'imam nous rapporte que c'est parce qu'il n'y a plus de nuit après lui. C'est le dernier jour, après il n'y a plus de nuit, c'est le dernier. Il a été aussi appelé Aqim, ce qui veut dire le jour stérile, si j'ai bien compris. Le jour stérile. ستيريل لو متعقيم، لا عقيم اللي ما يولدش. لأنه ستيريل أنا فهمها مكشوف ستيريليزي. نفس المعنى. Donc le jour stérile parce que justement après lui il n'y a plus de nuit. L'imam nous rappelle qu'il y a 4 demeures par lesquelles l'homme passe. La première demeure c'est le ventre de nos mères. Deuxième demeure c'est l'ici-bas, la vie de dunya. La troisième demeure, c'est le barzakh. Le barzakh, c'est entre la vie, enfin c'est plutôt le monde de la mort en fait. C'est entre l'ici-bas et l'au-delà. Comme l'a défini Chir, c'est la salle d'attente avant le jour du jugement. Et la quatrième demeure, c'est le jour dernier. Après, c'est soit le paradis, soit l'enfer. Il n'y a plus de jour après lui. Voilà, on va aborder le sujet de la prédestination, Inch'Allah. الإيمان بالقدر خيره وشره. وش هو القدر؟ احنا ما ولي يقول قدر ربي، قدر عليها ربي. أنا فاهم يعني مكتوب، يعني حاجة مكتوبة علينا في الأزل وقاعدة تجي وهذا هو المعنى. يعني القدر هو أن الله عز وجل عالم الأشياء كلها،
وأنها ستقع كما علمها وكما سجلها، وأنها تقع في أوقات معلومة وفي أماكن معلومة. كل شيء كبيرة أو صغيرة، في قرن الآية وعنده